حدیث پا قرآن برابر نبی لاہران کا داسری علم دیرشی دا ادنا تلی قربان برابر نبی عقائد مختلف جو ناتون داد بنجنا تزان برابر نبی دا بجد غرغشتو دسنگهیر کرنا دادوی مخی بزرگان برابر نادی دا مفتی سب عبدالحق من دا زلیگی ورسراستوری اسمان برابر نادی اوش هنشتا دو ترجمی اوتاب سیرونا خوشان منصور شیخ القرآن برابر نادی داننا اسلامی مؤرخین نشتا شیخ سید حسن جان برابر نبی فاصحت دا حضرت شیخ شیر علی شاومی مقابل کی فاصحان برابر نبی داس شیخ حمداللہ جان تنو کخیال شی ورسرا در منطقیان برابر نبی زما شیخ شمس الحبیبائی لمغرب قبلیت میدان برابر نبی دا حج محمد امین عشق سلام دنو ورسرا دیر عاشقان برابر داس شیخ سمیع الحق مردی میدان ورسرا دیر مجاہدان برابر نبی داغ بولتا اہل سنت والجماعت مقابلی تو شان برابر